باشنده قریه قرناس ولسوالی خمآب ولایت جوزجان. حافظ صاحب گل محمد صدیقی فرزند غلام صدیق صداقت باشنده قریه قلتاق ولسوالی چاهی ولایت بلخ. حافظ صاحب عبدالله خالقی فرزند حاجی مولا عبدالخالق باشنده قریه آقمسجد ولسوالی خماب ولایت جوزجان. حافظ صاحب محمد امین محمدی فرزند حاجی شاه زمان باشنده قریه توقی ولسوالی شورتفا ولایت بلخ. حافظ صاحب عبادالله محمدی فرزند آقا محمد مخدوم باشنده قریه قرنس ولسوالی خمآب ولایت جوزجان. حافظ صاحب عبدالغفار فاتحی فرزند الله نظر باشنده قریه قلجه ولسوالی خماب ولایت جوزجان. حافظ دولت مراد مرادی فرزند روزمراد مختوم باشنده قریه قرنس ولسوالی خماب ولایت جوزجان. حافظ صاحب عبدالله شاکری فرزند قاری شکرالله باشنده قریه قرنس ولسوالی خماب ولایت جوزجان. حافظ صاحب عبدالقیوم سعادت فرزند چاره پهلوان باشنده قریه بوزعارق ولسوالی خمآب ولایت جوزجان. حافظ صاحب عصمت الله خلیلی فرزند مولوی صاحب خلیل الله انصاری باشنده قریه بوزعارق ولسوالی شورتفا ولایت بلخ. حافظ صاحب عبیدالله سروری فرزند قاری روز محمد آغا باشنده قریه بوزعارق ولسوالی شورتفا ولایت بلخ. حافظ صاحب حمیدالله سعیدی فرزند محمد سعید آغا باشنده قریه بوزعارق ولسوالی شورتفا ولایت بلخ. حافظ صاحب حمیدالله مبارز فرزند بابا نظر باشنده قریه بوزعارق ولسوالی شورتفا ولایت بلخ. حافظ صاحب خیرالله خیرخا فرزند روز حج آغا باشنده قریه بوزعارق ولسوالی شورتفا ولایت بلخ. حافظ صاحب نجیب الله نیازی فرزند قاری عبادالله باشنده قریه بوزعارق ولسوالی شورتفا ولایت بلخ. حافظ صاحب حبیب الله احمدی فرزند قاری جمعه نظر باشنده قریه بوزعارق ولسوالی شورتفا ولایت بلخ. حافظ صاحب محمد الله نیازی فرزند حاجی خیرالله آغا باشنده قریه بوزعارق ولسوالی شورتفا ولایت بلخ. حافظ صاحب احمد الله راشدی فرزند حاجی عبدالرشید باشنده قریه توقی ولسوالی شورتفا ولایت بلخ. حافظ صاحب زین الدین جهادیار فرزند مرحوم قاری عبدالرحیم باشنده قریه داناجی ولسوالی خماب ولایت جوزجان. حافظ صاحب عبدالحی حنیف فرزند خدای قلاغا باشنده قریه خانتفا ولسوالی قرقین ولایت جوزجان. حافظ صاحب محب الله محمدی فرزند مولا عبدالله باشنده قریه بوزعارق ولسوالی خماب ولایت جوزجان. حافظ صاحب عبدالقهار مختوم زاده فرزند عبدالله قریه بوزعارق ولسوالی خماب ولایت جوزجان. حافظ صاحب محمد ابراهیم حنفی فرزند مولوی عبدالله زکی باشنده قریه توقی ولسوالی شورتفا ولایت بلخ. حافظ صاحب محب الله بحاری فرزند مولوی صاحب خلیل الله حقانی باشنده قریه اسلام ولسوالی چاهی ولایت بلخ. حافظ صاحب محمد عالم مخدوم زاده فرزند محمد صدیق باشنده قریه بوزعارق ولسوالی خماب ولایت جوزجان. حافظ صاحب محمد صدیق محمدی فرزند عبدالقیوم آغا باشنده قریه آقمسجد ولسوالی خماب ولایت جوزجان. حافظ صاحب نجیب الله رحمانی فرزند محمود باشنده قریه قلجه ولسوالی خماب ولایت جوزجان. حافظ دینت الله منصوری فرزند محمد یوسف باشنده قریه بوزعارق ولسوالی شورتفا ولایت بلخ. حافظ حفیظ الله راسخی فرزند عبدالشکور آغا باشنده قریه بوزعارق ولسوالی شورتفا ولایت بلخ. حافظ صاحب عبدالوهاب سروری فرزند عبدالستار آغا باشنده قریه بوزعارق ولسوالی شورتفا ولایت بلخ.
حافظ صاحب عزت الله شاکری فرزند عبدالشکور آقا باشنده قریه سقزکل آرغورتا ولسوالی اقشا ولایت جوزجان. حافظ صاحب امان الله حمیدی فرزند مولا حمید الله باشنده قریه اقمدشید ولسوالی خماب ولایت جوزجان. حافظ صاحب محمد رحیمی فرزند مرحوم عبدالرحیم باشنده قریه سقزکل ولسوالی اقشا ولایت جوزجان. حافظ صاحب عبدالقدیر مرادی فرزند بای مراد باشنده قریه